اس آڑا جٹاں نے ایریے چ موجود ہے، اس چوک وچ تے اتھا تساں انگلی ماری تکو تے موٹی ہوئی گئی ہے۔ کیاں موٹی ہوئی ہے؟ ڈنگی لڑی گئی، تموڑی لڑی گئی ہے۔ او وی آنی ہے، کھاؤ پیو تے موٹے ہو۔ کھادا پیتا کچھ وی نہیں ہے، پر اس خون ماڑا چوسی گھندا ہے، پر انگلی جانیاں جانیاں موٹی کری گئی ہے۔ اس طرح منہ کھلنا جانا ہے، اس طرح کم کرانا ہے، اس سے کی بند کرانا ہے، اس طرح منہ جیڑا ہے او اندر ہوئی جائے۔ کیاں کہ اس طرح منہ کھلنا جانا ہے، زیادہ ہی کھلی جائے تو سکرین پھٹی جائے۔ تو پہلو اس طرح کم کراساں، کیاں کہ فون ہے تے سب کچھ ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نے حفظ و ایمان چ ہسو۔ دوستو، اج جیڑی ویڈیو ہوسی ہے، او ہوسی ہے ولاگ، ڈیلی روٹین ولاگ ہوسی۔ اج اچانک ڈڈیال جانا پئی گیا، تو اتھا اج کیڑے کیڑے کم کرساں تے کیاں جانا پئی گیا، او تساں کی دساں۔ تے اس ویلے جیڑی میں جگہ موجود ہاں، او ہے سچانی عیدگاہ، جنازہ گاہ، اتھے موجود ہاں۔ تے بیک پر تساں کی سچانی عیدگاہ نظر وی اچھنی ہوسی ہے۔ اس نے نال اگر تساں تکو تے کھنجوراں نے بوٹے لگی چکے، نئے بوٹے اتھے لائے گئے، کیونکہ شجرکاری نا موسم ہے، تے اس موسم وچ تساں اگر بوٹے لاؤ نا تے جلدی او لگی جانے، تے انہاں او ضائع نہیں ہونے۔ تے اس سائیڈ تساں اگر تکو تے تساں کی پارک وغیرہ وی نظر آئی رہیا ہوسی ہے۔ اتھا ایک چھوٹا سا پارک وی بنایا گیا اس عیدگاہ نال، کیونکہ کونے پر سی اے جگہ، تے اتھا پھر او عیدگاہ اس طرح نہیں سی بنی سکنی، پھر انہاں اے نال پارک شارک بنائی اوڑیا کہ کوئی بندہ اتھا بہنا چاہے تے آسانی نال بہی سکنا ہے۔ بوٹے شوٹے وی لائی گئے، بڑا سوہنا اسی بنایا گیا۔ تے نال ہی اگر تساں تکو تے اس نال واٹر کولر وی لایا گیا۔ گرمیاں نا موسم ہے تے گرمی کافی ہے، تے ٹھنڈا پانی، مسافر جیڑے اتھوں گزرن ٹھنڈا پانی وغیرہ وی پی سکنے۔ تے باقی اگر تساں تکو تے اتھے اپر اس نے مسجد وغیرہ وی بنائی گئی ہے، اس عیدگاہ نے اپر مولوی وغیرہ وی رکھیا گیا ہے نماز واسطے، تے کافی اتھے نمازی وغیرہ وی ہونے۔ پر پرلی سائیڈ تساں تکو، مین روڈ ہے، سیاخ روڈ، اس نے پار قبرستان ہے، بہت ہی خوبصورت قبرستان اور قدیم قبرستان ہے۔ اس نے نال اگے اگر جاؤ اگے تے بوڑاں وغیرہ وی اچھنیاں، اس نے روڈاں نے بالکل ہی کنارے پر بوڑ ہے۔ اگر کوئی مسافر اسی گرمی لگنی ہے، اس گرمی نا موسم ہے، اسی پسینہ وغیرہ اچھنا، انہاں بوڑاں نیچے بہی سکنا ہے۔ تے بچے دو کھڑے اتھا پانی شانی پی رہے گرمی وچ، تے اے بچہ پانی شانی ڈالی رہیا۔ جی بچے، پانی پی رہے ہو؟ پیو۔ کہڑی جا سوں آئے ہو؟ کہڑی جا سوں آئے ہو؟ اچھا، پر تے کیا ناں ہے تساں نا؟ ناں کیا ہے تساں نا؟ اس طرح بنارس تے تساں نا جمیل۔ یہ گل ہے۔ پیاس نہیں لگی سی؟ پانی پیتا نے؟ ٹھنڈا آ۔ سب پیو نا، پانی پیو۔ گرمی زیادہ تے نہیں؟ زیادہ گرمی ہے۔ چلو پانی پیو، ٹھنڈے ہوئی جاسو۔ چلو شاباش۔ اس ویلے میں زمان چوک نے ایریا وچ پہنچی ہاں۔ جیسا کہ تساں پچھے تکی سکنے ہو، گڈیاں کھلتیاں، کافی رش ہوئی گیا، ٹریفک جام ہوئی چکی ہے۔ اے شہر وی بننا جانا ہے، زمان چوک نا ایریا وی بڑی تیزی نال ابھری رہیا ہے اوپر۔ اور کچھ سالاں یا 5 سالاں جے ماڑے خیال اے ڈڈیال کی پچھے چھوڑی جاسی، جس تیزی نال ابھری رہیا۔ تے باقی جیڑا میں جانا ہے، او ڈڈیال شہر وی جانا، تے ادھر جانا پیسی ہے، اگر ادھر جانا۔ تے باقی اگر تساں دھنگلی آلی سائیڈ جانا ہے، تے تساں کی اس سائیڈ جانا پیسی ہے، تے جدھروں میں آیا سیاخ آلی سائیڈ ساروں، تے او تساں کی اس سائیڈ جانا پیسی ہے۔ تے میں ہن جانا ہے ڈڈیال، تے کم شم جیڑے وی کرنے، او سارے اتھے ہی۔ زمان چوک نا ویو، اے سیاخ روڈ ہے پر واقع ہے، اور اے اگے تساں جاؤ تے اے زمان چوک ہے، تے ادھر جاؤ تے اے دھنگلی روڈ، اور ادھر جاؤ تے تساں کی نظر ایسی ہے ڈڈیال شہر۔ جی ماڑے دوستو، اس ویلے میں ڈڈیال شہر وچ پہنچی ہاں، تے اس ویلے جا میں موجود ہاں، او آڑا جٹاں چوک وچ موجود ہاں۔ اگے جانا سی ہے، پر اس ویلے جا کم ہے، او اس آڑا جٹاں نے مقام پر ہی کم ہے۔ تے باقی اگر اس تساں سائیڈ تکو، اے مین شہر روڈ جانی ہے، تے اگر اس سائیڈ تساں جاؤ تے او آڑا جانی ہے، تے ادھر جاؤ دھنگلی اور ادھر واپس پھرو تے اے تھانہ روڈ جانی ہے، تے کل سائنی بن وغیرہ۔ تے میں جے جانا ہے، اس سائیڈ جانا ہے۔ آڑا چوک ہے، اس وچ اس ویلے کافی رش ہوئی چکی ہے، تے چوں پاسے اسی روڈ جانی ہے۔ تے اگر تساں صحیح کری تے تکو تے ادھر وی جانی ہے، ادھر وی جانی ہے اور ادھر وی جانی ہے۔ اس آڑا جٹاں نے ایریے چ موجود ہے، اس چوک وچ تے اتھا تساں انگلی ماری تکو تے موٹی ہوئی گئی ہے۔ کیاں موٹی ہوئی ہے؟ ڈنگی لڑی گئی، تموڑی لڑی گئی ہے۔ او وی آنی ہے، کھاؤ پیو تے موٹے ہو۔ کھادا پیتا کچھ وی نہیں ہے، پر اس خون ماڑا چوسی گھندا ہے، پر انگلی جانیاں جانیاں موٹی کری گئی ہے۔ اس جگہ پہنچی ہاں جتھا میں کم کرنا سی، تساں پچھے تکی سکنے ہو، بورڈ لگیا جامع مسجد شریف، اس کول میں موجود ہاں۔ تھانے آلی روڈا پر موجود ہاں، جتھا میں کم کرنا سی، دینا سی، کچھ چیزاں دینیاں سن۔ او تساں تکی سکنے ہو، موٹر سائیکلاں نال لگے ہوئے دو شاپر بڑے بڑے، انہیں کوئی چیزاں پیاں ہوئیاں، میں گھندیاں سن واپس کرنیاں، او پچھے شاپاں وچ۔ تے پہلے او جلنے آں، او چیزاں واپس کری کنے، پھر اگے ملنے آں، کیونکہ موٹر سائیکل وی بھارا ہویا، اسی کی ہولا کرنا۔ تساں ویو چیک کرو اس روڈ نا، اے روڈ جانی ہے فش بے کولوں جے تے نکلنی ہے، بیک روڈ ہے، اگر تساں جانا ہوئے جلدی وچ تساں اے روڈ استعمال کری سکنے ہو۔ جی ماڑے دوستو، پہلا تاں کم ہویا ہے اللہ اللہ کری تے ہن اگے جلساں شہرا وچ، مین وچ، کیونکہ مین جیڑے کم ہیں نا، او ہن اتھے ہی ہے، کیونکہ کچھ چیزاں اتھے وی دینیاں، گھننیاں ہی آں۔ تے باقی ہن تساں موٹر سائیکل تساں اگر تکو تاں او ہولا پھلنگ ہوئی چکی ہے، تاں ہن میں آسانی نال نٹھا ہوا جاساں شہرا وچ۔ تو اس ویلے میں مین شہر چوں نکلی تے چوک آلی سائیڈ آئی چکے ہیں، نال ہی تساں نظر آئی رہیا ہوسی ہے سکول۔ اج جیڑا میں کم کرنا ہے، او اس پلازے وچ جانا ہے، اتھے کسے نے پیسے سن، امانت سی ہے، او اتھے واپس کرنی ہے۔ تے پھر اس تو بعد ملنے آں تساں نال۔ اس بازار نا ویو تساں چیک کرو، بہت ہی خوبصورت ویو ہے۔ اتھا رش تھوڑا ہونا ہے، اس طرح رش نہیں ہونا ہے جس طرح مین شہر وچ ہونا ہے رش۔ جی ماڑے دوستو، کم تاں کری ہیں، پیسے شیسے دئی ہیں، اساں بیک پر تکنے سو فوٹو کاپیاں آلی دکان، اتھا دتا ہے کرونا ویکسین آلا کارڈ، او بنانے سا، انہاں وی ٹائم دتا ہے دو دیہاڑیاں نا۔ اتنا انہیں ٹریفک ہوئی گئی ہے، جام ہوئی گیا، لوک جلدی جلدی کم کرانے پے، زیادہ سے زیادہ کرائی رہے، کیونکہ لوک انگلینڈ وی جائی رہے، تے ایمرجنسی وچ او کارڈ شارڈ بنوائی رہے، تے او انہاں کارڈ دتے ہن دو دیہاڑے۔ اسا نادرا آلے وی دیہاڑے نہیں دینے، جس ہن ویکسین نے کارڈ بننے میں دو دیہاڑے دئی تا، کیونکہ ویکسیناں دو لگی چکیاں سن۔ میں آخیا چلو کارڈ شارڈ وی بنوائی گھناں، کہ انہاں نے کارڈ وی ضروری ہے، چلو اس طرح وی کم ہوئی جائے۔ تے ہن اتھا اس بازارے چ تے کم ہوئی چکے، تے ہن واپس جلساں اگلی سائیڈ، اور جے کوئی بہنا اٹھنا، کوئی اور بھی کم ہے، وہ بھی کری گھننے آں۔ جی ماڑے دوستو، اس ویلے میں ڈڈیال شہر چ آئی چکیا ہاں، مین شہر ہے، اتھا بھی کم ہے سی ہے، وہ ہے سی ہے کہ فون اساں تکو اس طرح منہ کھلنا جانا، اس طرح کم کرانا ہے، اس کی بند کرانا ہے، اس طرح منہ جیڑا ہے وہ اندر ہوئی جائے۔ کیاں کہ اس طرح منہ کھلنا جانا نا، زیادہ ہی کھلی جائے تو سکرین پھٹی جائے، تو پہلو اس طرح کم کراساں، کیاں کہ فون ہے تے سب کچھ ہے، کیاں کہ فون نہیں ہے نا تو راتی نیندر بھی نہیں اچھنی ہے، فون ہے تے راتی نیندر بھی سوکھی اچھنی ہے، کیونکہ پتہ ہونا ہے فون کول پیا ہوا ہے۔ تے جلنے کسے موبائل آلی شاپا پر تے اس طرح کم کرانے آں۔ اس ویلے میں جو موجود ہاں، او مین شہرا وچ موجود ہاں۔ تساں اگے پچھے تکو تو کافی رش ہے، مصروف جا بازار ہے، او ایہی ہے۔ باقی جیڑے او اگے پچھے لگے جو، او اس طرح نے مصروف نہیں ہے۔ ہاں جی، فون نا کم کرائی جاندا ہے، تساں تکو اسی ہن ربن شبن پئی گیا ہے، کیونکہ انہاں میجک اسی لایا، کیونکہ اس طرح منہ جا کھلی گیا سی، انہاں میجک لائی تے بند کیتا۔ تے باقی اس بیٹری تکو، اس طرح کیا ہویا، اس طرح پیٹ باہر نکلی گیا کہ کھلی گیا، اوور چارجنگ ہونی نہیں ماڑے خیال ہے یا کیا۔ ہن بیٹری اتھوں لبھی نہیں ہے، ہور کسے شاپا پر جاساں تو اتھوں بیٹری وغیرہ گھنساں۔ مین شہر ڈڈیال نا اتھا ٹریفک کافی ہونی ہے، کیونکہ مین بازار ہی ہے، جو شاپنگ ایریا ہے، وہ ایہی ہے، کافی رش ہونا ہے اس ایریا۔ سو پارکنگ وغیرہ تکی سکنے، سائیڈا پر گڈیاں شڈیاں کھلتیاں ہوئیاں۔ جی ماڑے دوستو، دورہ مکمل ہونے آلا ہے۔ اس ویلے میں پٹرول پمپ پر موجود ہاں، پٹرول بواساں آں تے پھر گھر جلساں آں، کیونکہ موٹر سائیکل وی جیڑا ہے، او بھکھا ہوئی گیا، ٹینکی اس نی سکی گئی، اسی کی وی نیلا کرساں، کیونکہ بتر تاں اسی کی وی لگنا چاہینا ہے نا۔ جی ماڑے دوستو، پٹرول دوبارہ پئی گیا تے ہن جلساں گھر، کیاں کہ دیہاڑ تاں مکمل ہوئی گیا، ولاگ وی مکمل ہوئی گیا۔ تے تساں کول اس دعا نال گھنساں اجازت کہ تساں نی خدمت اچ نئی نئی ویڈیو گھنی تے حاضر ہونے ساں، تب تک دیو اجازت، فی امان اللہ۔